পাকিস্তান সরকারের আমন্ত্রণে ডাক্তার জাকির নায়েক এবং শেখ ফারিক নায়েক গত 12 এবং 13 অক্টোবর অর্থাৎ শনি ও রবিবার পাকিস্তানের লাহোরে যান। डॉक्टर जाकिर नाइक साहब का भरपूर तालियों में इस्तकबाल कीजिए। और अल्लाह ने आप लोगों को ये सादत दी है, पाकिस्तान को और इस गवर्नर हाउस को, और ये काम इन गवर्नर साहब के ज़रिए से हुआ कि पाकिस्तान की सरजमीन के ऊपर ये डॉक्टर जाकिर नाइक साहब का बाकायदा पहला प्रोग्राम आज नशर हो रहा है, जिसको देखने के लिए आप मौजूद हैं। ইসলামাবাদ, করাচি এবং লাহোরে তার বক্তৃতার সিরিজের জন্য কঠোর নিরাপত্তার মধ্যে পাকিস্তানে পৌঁছেছেন। নিউ ইসলামাবাদ বিমানবন্দরে তার আগমনের পর পাকিস্তানের সরকারের শীর্ষস্থানীয় নেতারা তাকে স্বাগত জানান। যারা এখনও পর্যন্ত আমাদের এই চ্যানেলটি সাবস্ক্রাইব করেননি অবশ্যই করে নিন। সেখানে উপস্থিত ছিলেন পাকিস্তানের প্রখ্যাত ইসলামিক বক্তা মুফতি তারিক মাসুদ, বিশ্ববিখ্যাত ইসলামিক দায়ী মৌলানা তারিক জামিল, পুলিশের মহাপরিদর্শক গুলাম নবী মোমেন, শিক্ষা ও পেশাগত প্রশিক্ষণ এবং বিজ্ঞান ও প্রযুক্তির ফেডারেল মন্ত্রী ডাক্তার খালিদ মাকবুল সিদ্দিকী, চ্যান্সেলর করাচির মৌলানা নোমান নাইম, করাচির জামিল তুর রশিদ ও আল গাজালি বিশ্ববিদ্যালয়ের প্রধান মুফতি আব্দুর রহিম, পাকিস্তানের জমিয়ত উলামায়ের মহাসচিব মৌলানা শাহ মুহাম্মদ ওয়াইস নুরানি, লাহোরের কোরআন কলেজ ও ইসলামিক ট্রেনিং ইনস্টিটিউটের পরিচালক কুয়ারি সোহাবি আহমেদ সহ একাধিক মুসলিম পণ্ডিতরা উপস্থিত ছিলেন। 12 অক্টোবর শনিবার পাকিস্তানের সময় অনুযায়ী সন্ধ্যা 6:15 জনসম্মুখে বক্তৃতা দেন ডাক্তার জাকির নায়েকের পুত্র ফারিক নায়েক এবং ডাক্তার জাকির নায়েক। সেখানে ফারিক নায়েক দোয়ায়ে হালকত নিয়ে বক্তব্য রাখেন এবং ডক্টর জাকির নায়েক আল কুরআন নিয়ে বক্তব্য রাখেন। 13 অক্টোবর রবিবার পাকিস্তানের সময় অনুযায়ী সন্ধ্যা 6:15 জনসম্মুখে সঠিক ধর্মের দৃষ্টিকোণ নিয়ে বক্তৃতা দেন ডাক্তার জাকির নায়েকের পুত্র ফারিক নায়েক এবং ডাক্তার জাকির নায়েক প্রশ্ন এবং উত্তরে আলোচনা করেন। ডাক্তার জাকির নায়েক কি বললেন শুনুন। मैं आज उर्दू में पहली बार करूँगा। इसका मौजू है हमारे ज़िंदगी का मकसद क्या है, What is the purpose of our lives? क्या हमें ज़रूरी है जानना हमारी ज़िंदगी का मकसद क्या है? मैं आपको चंद मिसाल पेश करूँगा, फिर आप ये जान सकते हैं या समझ सकते हैं कि ज़िंदगी का मकसद जानना ज़रूरी है क्या नहीं। अगर एक शख्स एक चौराहे पे आता है और एक सड़क पे गुजरने वाले आदमी से पूछता है क्या ये सड़क किधर जा रही है, वो आदमी उससे पूछता है आपको कहाँ जाना है, तो वो कहता है किधर भी चलेगा। तो आदमी जवाब देता है जब किधर भी चलेगा तो आप क्यों पूछ रहे क्या सड़क जाती है, आप जाइए, आप पहुंच जाएंगे किधर भी। तो इससे जाहिर होता है ये शख्स के पास देयर इज नो गोल। अल्लाह ने हमें दौलत दी है, वी हैव गॉट द ब्लैक गोल्ड। आज की तारीख में सबसे रिचेस्ट मैन मेरे हिसाब से मुसलमान है। ये बिल गेट्स और इलॉन मस्क एक एक हिस्से में रखेंगे, इतने रिच है, इतनी दौलत है उनके पास। ये फॉर्ब लिस्ट में मत जाओ, लेकिन दौलत की वजह से हम अल्लाह से दूर हो गए। ये दौलत ने हमें अल्लाह से दूर किया। आप देखेंगे अल्लाह के रसूल ने क्या छोड़ा, हमारे लिए दौलत छोड़ी, क्या छोड़ी, सहाबा छोड़े हमारे लिए, मैन पावर। हजरत उमर रज़ियल्लाहु अन्हु पूछते सहाबा से आप अल्लाह से क्या दुआ करेंगे, इन्होंने कमरे में जगह दी, आप अल्लाह से क्या दुआ करेंगे ताकि हम दावत कर सके। एक साहबा उठ के कहते कि मैं अल्लाह से कहूँगा ये कमरा पूरा सोने से भर जाए ताकि मैं वो सोने को इस्तेमाल करूँगा दावती मैदान में। हजरत उमर फरमाते इससे अच्छा पूछो, अच्छी बात है, वो नहीं कहते सोने में खिसे में डालूंगा, मैं सोने के इस्तेमाल करूँगा दावत का, मैं अच्छी बात। हजरत उमर फरमाते और अच्छा और अच्छी दुआ करो। एक साहबा उठ के कहते कि मैं अल्लाह से दुआ करूँगा ये कमरा हीरे जवाहरात से भर जाए ताकि मैं वो खर्चा करूं अल्लाह के नाम में। हज़रत उमर फरमाते और अच्छा फरमाओ और अच्छी दुआ करो। तो साहबा कहते या अमीरुल मोमिनून इससे अच्छी दुआ क्या हो सकती। हज़रत उमर फरमाते मैं अल्लाह से दुआ करूंगा कि ऐसे साहबा पैदा करे कि मास इब्न जबल, अब्दुर्रहमान अल-औफ, क्या कि वो दीन को फैला सके। मैन पावर नॉट मनी। हमको सोने की जरूरत नहीं, काले तेल की जरूरत नहीं, हमें अच्छे तकवे वाले। अस्सलाम वालेकुम।
سر میرا نام راول رام ہے اور میں آپ سے سوال کرنا چاہتا ہوں کہ ہمارا مذہب غلط نہیں ہے، اس میں غلطیاں ہم لوگ کرتے ہیں. زنا حرام ہے ہمارے مذہب میں، شراب نوشی حرام ہے، زنا حرام ہے، مطلب کہ جیسے بھی غلط کام سارے غلط اس میں بھی لکھے ہوئے ہیں، اور یہی اسلام میں بھی ہیں. یہ دونوں جو ہے نا مطلب کہ کامن ہے ان میں، تو اچھی باتیں دونوں طرف ہیں، اور صرف اس بنیاد پر ہمیں دوزخ میں ڈال دیا جائے گا کہ ہم صرف کلمہ نہیں پڑھتے. ادروائز ہم لوگوں میں بھی وہی چیزیں ہیں، صرف عبادت کا طریقہ اور ہے. باقی بس اس بھائی کا صاحب سوال آپ کا کرنا نام کیا چاہوں. ہے؟ بھائی صاحب آپ کا نام کیا ہے؟ راول رام. راول رام. جی جی راول رام نے ایک اچھا سوال پوچھا. جی اس نے کہا کہ ان کی مذہب کتاب میں بھی زنا حرام ہے، بالکل صحیح فرماتے. ان کی مذہب میں لکھا ہوا ہے کہ شراب حرام ہے، بالکل صحیح فرماتے. آپ نے اگر میری تقریر سنے ہندوازم اور اسلام میں یکسانیت، آپ نے سنے وہ تقریر کو؟ جی جی اچھا، وہ تقریر میں لکھا ہے ہندو مذہب میں دو قسم کے کتابیں ہیں، ایک شروتی اور ایک اسمرتی. شروتی مطلب وہ کتاب جو بھگوان کی طرف سے آتی ہے، بھگوان کی طرف سے. اسمرتی وہ کتاب جو انسانوں نے لکھی ہے. شروتی میں آتا ہے وید اینڈ اپنشد، اسمرتی میں آتا ہے مہا بھارت، رامائن، بھگوت گیتا، منوسمرتی ایٹسٹرا. آپ اگر پڑھیں گے آپ کے چھندوگیہ اپنشد جو شروتی ہے، چھندوگیہ اپنشد چیپٹر نمبر 6 سیکشن نمبر 2 شلوک نمبر 1، ناکسیہ کسیجہ، بھگوان ایک ہی ہے، دوسرا نہیں ہے. بالکل صحیح. بھگوان ایک ہے، دوسرا نہیں ہے. بالکل آپ کے کتاب میں لکھا ہے سوتا ستر اپنشد چیپٹر نمبر 6 شلوک نمبر 9، ناکسیہ کسیج جنیتا نہ پدیپا، ناکسیہ کسیج جنیتا نہ چدیپا. مطلب اس بھگوان کے کوئی والدین نہیں ہے، نہ ماں ہے نہ باپ ہے نہ بچے ہے. صحیح. لکھا ہے شویتا ستر اپنشد میں چیپٹر نمبر 4 شلوک نمبر 19، نہ تسر پرتیما استی. پرتیما کے معنی ہوتی ہے سنسکرت میں عکس، پکچر، فوٹو، اسٹیچو، آئیڈل، پینٹنگ. ناتس پرتیما استی، اس بھگوان کی کوئی عکس نہیں، کوئی پینٹنگ نہیں، کوئی پکچر نہیں، کوئی فوٹو نہیں، کوئی اسٹیچو نہیں، کوئی اسکلپچر نہیں. یہ لکھا ہے یجروید چیپٹر نمبر 32 شلوک نمبر 3 میں بھی، ناتس پرتیما استی. تو آپ اگر بھگوان کو مانتے ہیں اور بھگوان کی مورتی بناتے ہیں تو غلط ہے. آپ کے کتاب کے حساب سے قرآن مجید کو بازو رکھو، حدیث کو بازو رکھو. آپ مورتی پوجا میں مانتے ہیں بھائی صاحب؟ سر میں صرف کرشن بھگوان کی مورتی پہ مانتا ہوں، ادروائز دیوتا ہیں وہ مطلب ان پہ سجدہ نہیں کر سکتے. اچھا. صرف کرشن بھگوان کو سجدہ کر سکتے، اس کی مورتی بھی جائز ہے. یہ کہاں لکھا ہے کہ کرشن بھگوان کی مورتی جائز ہے؟ کدھر لکھا ہے؟ وہ سر بتائیے. میرے حساب سے وہ خدا ہے ہمارا، اس لیے. برابر. ہمارے حساب سے میں بھی اللہ میں مانتا ہوں، لیکن اللہ کی مورتی نہیں بنا سکے وہی اللہ میں مانتا ہوں. اگر اللہ کی مورتی بنا سکے تو وہ اللہ ہی نہیں ہے. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. نعرہ تکبیر. بھائی ہمارے غیر مسلمان بھائی مجھ سے سوال پوچھ رہے. تکبیر اچھی بات ہے، لیکن ابھی سوال جواب ہو رہا ہے. تو میری درخواست ہے کہ جب غیر مسلمان بھائی پوچھتے تو انہیں ڈرنے لگنا چاہیے. انہیں لگنا چاہیے کہ آپس میں ہم بھائی چارہ ہے. صحیح. ان کو ڈرنے لگنا چاہیے. ڈرتے نہیں ماشاءاللہ، لیکن آپ ایسا مت کرو کہ وہ ڈر جائے. نہیں برابر نہ. تو آپ ڈریے مت بھائی صاحب، خالی تکبیر کہہ رہے. نہیں سر. تو ہمارے حساب سے جی جس کی مورتی بنا سکے وہ اللہ ہی نہیں، اور یہ وید میں بھی لکھا ہے. آپ اسکون میں مانتے ہیں؟ سر وہ تصور ہے، وہ ہمیں بھی پتہ ہے کہ اس میں خدا نہیں ہے، وہ ایک تصور ہے. ہمارے اس میں خدا کا تصور کرتے مورتی بنائے تو غلط ہے.
تو یہی میں کہتا ہوں, آپ اپنی کتاب کا عمل نہیں کر رہے, آپ اپنی کتاب کا صحیح عمل کریں گے تو آپ بھی جنت میں جائیں گے. صحیح بات ہے, بالکل. تو قرآن ہم میں نہیں کیا کرتے نا, ہم اپنا مذہب پہ مطلب فالو نہیں کرتے صحیح طریقے سے. جی جی, میرا فارمولا بہت ایزی ہے. صحیح. قرآن مجید میں لکھا ہے سورہ عمران میں سورہ نمبر 3 آیت نمبر 64 میں, تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم, آؤ ہم اس بات کی طرف جو آپ اور ہم میں یکساں ہے. صحیح. اپن آج مانے جو آپ اور ہم میں یکساں ہے, کم از کم اس پہ تو عمل کرے. میرا فارمولا یونیورسل ہے, پورا بھائی چارہ ہے. میں کہتا ہوں بھائی بائبل کو لے کے آؤ, وید کو لے کے آؤ, قرآن کو لے کے آؤ. وید کافی بڑی ہے, جی جی, بائبل قرآن سے 3 گنا بڑا ہے. ہم آج وعدہ کرے کہ جو یکساں ہے کم از کم اس پہ تو عمل کرے. جو یکساں نہیں اس کو سائڈ پہ رکھیں گے, کل بحث کریں گے. جو یکساں اس پہ تو عمل کرے. بائبل میں لکھا ہے, وید میں لکھا ہے خدا ہے کہ خدا کا عکس نہیں. اگر آپ خدا کا عکس بناتے تو آپ وید کے خلاف جاتے. صرف کرشن کا بناؤ تو بھی غلط ہے. سر وہ بھگوت گیتا میں لکھا ہے, اس لیے. آپ بھگوت گیتا اسمرتی ہے, بھگوت گیتا مہا بھارت کا حصہ ہے, صحیح کیا نہیں؟ صحیح. تو مہا بھارت ایک اسمرتی ہے, اسمرتی شروتی کے خلاف نہیں جا سکتی ہے. اگر اسمرتی اور شروتی میں ٹکراؤ ہے تو ہم شروتی کو مانیں گے, اسمرتی کو نہیں. وید اور اپنشد سب سے اوپر ہے. صحیح. تو آپ کا ایک پی ایچ ڈی ٹیچر ہے, وہ کچھ کہتا ہے, اور ایک بیچلر ہے. آپ پی ایچ ڈی والے استاد کو مانیں گے یا جو بیچلر کی ڈگری والے استاد کو مانیں گے؟ کس کو مانیں گے؟ کون سے استاد کو مانیں گے؟ پی ایچ ڈی سر. پی ایچ ڈی. تو آپ کا پی ایچ ڈی وید ہے. صحیح. تو اگر آپ مورتی پوجا چھوڑ دیں گے اور آپ کے کتاب میں لکھا ہوا ہے, آپ کے کتاب میں لکھا ہے کہ آخری پیغمبر آنے والے ہیں, اور آپ وید پڑھیں گے اور پرانا پڑھیں گے, اس کے اندر کئی جگہ پہ لکھا ہے کہ آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہے. آپ اگر کل کی پرانا پڑھیں گے, بھوشیہ پرانا بھی ہے, کل کی پرانا ہے, اور آپ میری تقریر سنیں گے. ایک تقریر ہے میری, محمد صلی اللہ علیہ وسلم کا ذکر ہندو مذہبی کتابوں میں. وقت کی قلت ہونے کی وجہ سے صرف میں چھوٹی پوائنٹ کہوں گا. آپ اگر کل کی پرانا پڑھیں گے, چیپٹر نمبر 2, شلوک نمبر 5, 7, 11, 15, 17, اس میں لکھا ہے کیا, ایک اوتار آئیں گے, آخری اوتار آئیں گے, جس کے والد کا نام ہے وشنو یاس. وشنو مطلب بھگوان, جی جی, یاس مطلب اس کا بندہ, اس کا سرونٹ. عربی میں ترجمہ کریں گے تو عبداللہ ہوتا ہے. آخری پیغمبر آئیں گے جس کا والد کے نام عبداللہ ہے, اس کے ماں کا نام ہے سمتی. سمتی سنسکرت میں مطلب امن, شانتی. عربی میں کہیں گے آمنہ. محمد صلی اللہ علیہ وسلم کے ماں کا نام تھا آمنہ. وہ پیدا ہوں گے ایک امن شہر میں, مکہ. اس شہر کے گروہ کے لیڈر کے قبیلے میں پیدا ہوں گے, قریش کے قبیلے میں. اس کے 4 قریب دوست ہوں گے. ذکر ہو رہا ہے خلفاء راشدین کا, اور محمد صلی اللہ علیہ وسلم کا ذکر تو بہت لمبا ہے, 2 گھنٹے کی تقریر دے سکتا ہوں میں. صحیح. تو اگر آپ اپنی کتاب میں مانتے, آپ کو ماننا پڑے گا کہ آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہے. آپ مانتے کہ آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہے؟ سر میں پڑھی نہیں ہے, میں بھی بس ایسے مطلب کوئی صحیح طریقے سے نہیں پڑھا ہے, اس لیے مجھے پتہ نہیں ہے. اس میں نہیں پڑھا تو غلطی کس کی, میری یا میری غلطی ہے, میں مان رہا ہوں. تو اور آپ ہمارے میری- ایسے تو کروڑوں آپ- لوگ ہیں جو نہیں فالو کرتے ہمارے مذہب کو, اسی لیے ہندوستان میں جب میری تقریر ہوتی ہے جی جی, تو ہندو کا مجمع اس سے بڑا ہوتا ہے. بالکل دیکھا ہے. 5 لاکھ, 10 لاکھ, 25%, 20% غیر مسلم ہوتے, 20% ہندو ہوتے. تو 10 لاکھ کا 20% کتنا ہوا؟ 2 لاکھ. یہ 2 لاکھ کا تو مجمع نہیں نا, کیونکہ ہندوستانی مجھ سے محبت کرتے ہیں جی, اور غیر مسلم بھی محبت کرتے ہیں. بالکل. وہ پالیٹیشین ہے, جو پرابلم ہوتا ہے ان کو ووٹ بینک کا پرابلم ہے. ارے ہم لوگ تو ہار جائیں گے ابھی.
हिंदू जब मेरी तकरीर सुनते कहते कि 2 घंटे में हमने वो सीखा जो हमने 40 साल हमें पता नहीं था। सही। अभी जो मैं हवाला दिया, रेफरेंस के साथ आपकी किताब का हवाला दिया, तो आप अगर सच्चे हिंदू है तो आपको मानना पड़ेगा कि एक भगवान है, उस भगवान की मूर्ति नहीं है, उसके आखिरी पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है। तो आप अपनी किताब पे अमल करेंगे, जी करूँगा। और जो चीज यकसा है कम से कम उस पर तो अमल करो। जो टकराव है वो बाद में, मैं जानता हूं, मैंने तकरीर की है, इसमें लिखा है कि हिंदू मजहबी किताब में लिखेला है शराब पीना हराम है, कुरान में लिखेला है। सही। आपकी मजहबी किताब में यह भी लिखा है कि सूअर का गोश्त खाना हराम है। सही। और आपकी किताब कुरान से सख्त है, उसमें लिखा है कि अगर आप सूअर का गोश्त बेचेंगे तो उल्टे पैर और उल्टे हाथ काटना चाहिए। ये किधर हदीस में नहीं लिखेला है, ना कुरान में लिखेला। आपकी मजहबी किताब मनुस्मृति में लिखा हुआ है कि आप उल्टे हाथ और उल्टे पैर काटो अगर वो सूअर का गोश्त बेचता है तो। सही। तो अगर आप सही हिंदू है, आपकी मजहबी किताब पढ़ो। आपकी मजहबी किताब में लिखा हुआ है कि आखिरी पैगंबर आएंगे और आखिरी पैगाम देंगे। आखिरी पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है और आखिरी पैगाम है कुरान मजीद। सही। तो अगर आप सच्चे हिंदू हैं तो आपको कुरान मजीद और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की बात मानना पड़ेगा। आप देखेंगे हिंदुस्तान में हजारों की तादाद में हिंदू इस्लाम कबूल किए। अल्लाह हिदायत दिया, मेरे वजह से ने अल्लाह ने उन्हें हिदायत दिया। क्या मेरे तकरीर के बाद कई लोग, चाहे मजमे में चाहे घर पे, अल्लाह उन्हें हिदायत दे रहा है। मैं आपसे पूछना चाहता हूं, आप मानते हैं कि अल्लाह के आखिरी नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है? सर मैंने अभी देखना है, जाकर पढ़नी है किताब, तो अगर उसमें है तो ठीक है, सही बात है। तो मेरी आपसे दरखास्त है कि आप मेरा वीडियो कैसेट जी। हिंदुइज्म और इस्लाम में यकसानियत देखिए, जी। और उसको देखने के बाद अगर कोई सवाल है तो मुझसे पूछिए। अगर आपको यकीन आता है तो हक है, तो मैं आपको दावत देता हूं कि हक का पैगाम को एक्सेप्ट करो, और इंशाअल्लाह ये आपके लिए राह नजात बनेंगी इंशाअल्लाह।